السلام علیکم. وعلیکم السلام. سائیں جی تو تمام ماشاءاللہ پیپلز پارٹی جا وڈا سیاسی رہنما آیو ائی ہیر ماشاءاللہ تمام ایم ایل اے جی تے کامیاب تھی جو آیو تو تمام کیہ پہ محسوس کریو سائیں تمام سٹھو محسوس پیا کیو یہ بس عوام جو اساں دا قربا اساں دے لائک طلب ہوا سی ارے چل چل جلدی چل مر عوام ہن جونڈیو آ تے انشاءاللہ عوام دی خدمت کبھی ایندڑ پنج سالن میں سائیں تہاں جی پارٹی جو جو کتو ہے سیاسی منشور شاہ ہے تہاں جو پانچ شاہ منشور ہے سائیں منشور منشور کی ہے مانا سائیں منشور مانا ہی ہے تہاں اندر پنجن سال میں مانا تہاں جا کہڑا منصوبہ آندا ہے منصوبہ جی تحت سا مانا کم کر دندا سی سائیں ڈسو نا موں سمیت سجی پیپلز پارٹی جے کو اسو بلاول بھٹو صاحب جو منشور کے فالو کندی ہے سائیں وہ بلال بھٹے صاحب جو شاہ منصور ہے بابا کچھ تفصیل دی دو سان بابا جی سونا بلال بھٹو جو شاہ منصور ہے تو بلال صاحب کی خبر ماں کا چھوٹا پوچھو وہ تا بلال صاحب کا پوچھو تو سائیں تا جو شاہ منصور ہے سائیں غریب تمام ایکڑا بڑا سیاسی رہنما ہے ماشاءاللہ تمام کی نا पार्टी में हिंसर तक जो तो है बारह साल पे हल माशाला तमाम जो बन तमाम वा सियासी रहनुमा तो घट में घट खबर होने घुर्ज पार्टी जो मंशूर शाह है माशाला तुम पंद्रह साल हुकूमत पार्टी के पंद्रह साल हुकूमत कई है तह खबर होने घुर्ज मंशूर शाह है سائیں ڈسو نا اساں سدائیں پندرہ سالن میں عوام کی خدمت کئی ہے اگتے بھی کرداسیں اساں جے نوجوانن جو پگاروں ہوئیں ان میں پہریاں جدہ اساں دی حکومت ہوئی وفاق میں تو سو سو پرسنٹ انہیں میں اضافہ کیا ریٹائرڈ مانو جن کے کیر پوچھے نہ پہ اساں پینشنوں میں سو پرسنٹ اضافہ کیا ہی اگتے اساں کم کرداسیں ان شاء اللہ سائیں جو تمہاں جو بہترین قدم ہاں اساں منوں تھا پر یہ تمہاں جو کہو پر ہیر تاں جو فیوچر شاہ پلان ایو تاں جو کہو اساں نے منوں تھا 15 سال میں ائی جو پیا سی اساں نوجوانوں جوانوں جو پانجو فوج جو پگھار دا ریٹائر پگھار دا اگے تے تاں شامل جو اگے تے ہے سائیں ڈسو نا اساں منشور کے کھنی ہلاں تھا اساں جو منشوری ہوئی یا تے قوم دی خدمت کردا سی اساں وٹ کئی منصوبہ جے کے دائیں ترقیاتی یا صحت کا یا تعلیم اساں انہاں تے غور کردا سی انہاں میں تبدیلی آئی دا سی انہاں میں بہتری آئی دا سی سائیں کیا تمہارا بہترین ہے ہنجر ماشاءاللہ سندھی جی تعلیم جو تمہاں دسو تو بیڑو غرق نہ روپیو ا انے متے تمہاں چاہ چاہو سندھی تعلیم طریق نہ بابا یا بالکل غلط گالا دسو سندھ جی جے کا تعلیم ہے وہ اتبین صوبن لائے مثالی ہے ہتے جو چھوکرو 1100 ما 1100 مارکو کھنی اچے تو سائیں جی تھے کون تو یہ چاندے بابا دسو نا تا میڈیا وارا نے یہ گالوں بلائیوں ہن تا میڈیا وارا نے پرانا میڈیا بار بار بلایو تھا نہ تا ہن دفعہ جے کا میڈیکل کی ٹیسٹ تھی انہے میں سندھ جا چھوکرا 200 ما 200 مارکوں کھڑن تا بورڈ دے ایگزامز میں 1100 ما 1100 مارکوں یو یعنی سندھ جی تعلیم تے متھے آ ہیں بابا یو غلط گال سائیں جو تما یو میڈیکل جو پیپر دی گال تھا کہ یو تو ماشاءاللہ لیک تھیو ائیں نے دیکھ دا چا ائیں ودا دھرنا تھیا حکومت تمام متے صوبن مثال قائم کیا بابا وہ تے سو نہ ہر کا جی مردی ہے مجا بار ہانی جے کدا اوے ننڈے کھائی لندن میں رہن پیا ہانی چھا ماں بدا ہوں کے گیلے جی تے اچھلائیں جس چا ہتے تا دی خبر آ سکیورٹی جا کچھ خدشہ تا ہن جے دے کرے اسا جا جے کے بار بچا ہن اوے لندن میں آئے تا تقریبا 10 سال حکومت کیا 10 سال کوئی نہ جے جی 10 سال ہن تا کئی چکر منا الیکشن کٹے کرے ایم این تھیا ہو تو تمام جی ایتری اتن پگار ایتری تمام جو پیسہ واج تمام ایتری خرچ افورڈ کرے تمام ماشاءاللہ گھر میں بیٹھے بیٹھے
माने बटन निकरण जो तहां जो बंगलो आ आई बैंक बेरा तहां करोड़ रुपया आ किथां हाणे हो साईं बस दिसो ना अल्लाह आजे तो मुखे पाण के काने खबर त यो पैसो किदा आयो एमेने थण का पहरिया मोट कुछ पैसो हो पर बस मानन जो प्यारा मानन जी मोहब्बत आ जी दई था जन के गाड़ी गिफ्ट करे था वन मां का खाता रिश्वत लाए करती पर हाणे जे को अची कार गिफ्ट करे वियो को अची बाबा कुछ बनू चाहिए भाई ता के इन बर्थडे दे गिफ्ट आए तो पु मां उने के छा कंदो आई असा जो को आए अल्लाह मदद कई आ असा के भी पैसो मिले तो मैं जा रहा हूं बिल्कुल आप